بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كل واحد سمع وضع يا ملك السودان إذا كنتم سر وهذا كسر وهذا جنا يوتيوب كافتح البرودكشن وجنا أتكلم سواء كرت برنامج جنا بهيو حديثكم أشوف تاني جنا كسب سكريب سلام على ما تكمل الكفر وبرنامج جنا كمسي في دورا قلنا بدأ تكون دعوة أنت برنامج كحل لأن هو حكم إذا بغر بور مدو وحو إسقريو ما أنت وجهي سير نبتة حول الصبح وحو عدي إسلام كان ما أنت وبرنامج كيري إنه أقدر أقوى الصومالي ملك استهجكته دينا أكلا وحو هوستا كحريقي إن أول الاستيت ذاتك هجامية أما مبدأ أول الاستيت آمسا أيهين ذات إساق معيب قبع وحو كلو شاعة كقاضي إن المضانتهي إن لتاقيرو هشيسكي موسبيحي ويتوبيا لسيحرين كودي جنوري سنة كان لبكو لباتريا أفر وحو رشاقي إن ما أنت أي مهيب أتهي Somaliland in a sort of way to Ethiopia. Where are you going to call it Djibouti? What has so either make a hal a ribbon, but not a kenisa? Premiska yana kufa gaitola, kusur wera, premiska ufa fasan, bogor burma do hedal kisa negi sadona, kedi bahan gudo gili dona salta, bogor burma do inta hala laka kerey, wa ankaro niftimi dona, harad de boot, lurki lisko orangeli Somaliland, omar harad de ekele gurtai, جوابتن مانتا اوسي غير اوضل يقو انك قدو بيرسي اي ايسي اي ادنا مهم با انو تحي وفافاهي دولا بغر برمدو مركي اي قرادان اساسي قاتوما اي رهدين مقا بلي انو مرا لفري سنه انو داد بدن با وحي ايوي ديني ين سؤالا محا باعي سو بغر برمدو ما احي نين احاد كا احرنتا اساسي قاتوما اي سوماري لان محا باعي سببت اي قرادان اساسي اولا فري سوايين محيطا محا بغر برمدو لغو اركي مانتا وحا نوعات وحي أي أساسي قاتوا كو أركت بغر برمدو إنو ما تبنى كليلت بركة مرحلة لها سيسي أدوح بدن وقو قاتو إن تانا أنيقو فافاهين كبحين بالي غير نغي استعود كي بغر برمدو بي وجهي ولصو بحين أرقا أودا الستيت نماكا كان إياقا وحن آمسان هاي إني كتر عبد الله يا دو نماكا كان أودا الستيت عبد الله إساق نعيبا مركا نماكا سيوح حنو أركا يهدان وذا فريسان إني يهدان وذا شاكي سنبا نمان غربة ده جوغا وان لباطة أرق oo dagaal arag oo iga buuxdo cadaawad leeyado isaaqiisan ma garanayo waxay tahay ayaa awdal isteeday tahay hornimadii Djibouti isaaqba u badnaa dadka ka shaqeeyay maanta hadduu isaaq la dagaalamo waxay ku filan tahay iyadoo base mucaaradkiisa lagu siiyo seelac laga siiyo khalas oo afar casho ay ku weeraraan madfaca loo yaa cadaalad laga ridaa Chinese ka ay wuxuu gaarayaa meesha leeyado dikada iyo madaxtooyada uu ku dhacaya Ismaaciilin meel fadhiyo dagaal iyo cid ku كاين كرا ما ممردنا في زدان دك مصبيحين وصحيح وكو صح سنة ونكو تاقي هاي إتوبيا ما أنت إنه ندن إصلاف سنة ندن تاكو شفتا رجع قيلنا يا إيه الستيت يوغاسك ورجع نوشرني بل عهد نحسر هاي عدد كمان وشغينين حد يرون اللي يدي ويكي الغيلي اللو شعيش يحضر اللي ورح حدو سمرون يمد عيسا تون كان يسين من إتوبيا هل الله بغربون مدوحة كجرة wuxuu yiri awl state saxna ayb baa ku jira ayada muhiimay noota ay la faantaan qof kasta oo midnimada umada Soomaaliyeed ku biira waxay aaminsan yihiin isaga in iyaga nacayb loo qabo qofka maanta yiraahda Soomaaliyan wax la qaybsanayna qofka isaga oo dadka galaysa ku waxay tahay adigu ku naab yahay balaayad taas ka weyn horta ma jirto saxo qofkii maanta midnimada umada Soomaaliyeed taageera haddaad tiraahdaan annagu cadow lagu yahay waryaad idinku ku abtirsataan yaase idinka saaxiib idan lahaa bal akhli xumada fiiri siyaasadda isaaq waxyaabaha fashilka u keenaya tala ka mida maanta waxay yidhahdeen ciise iyo samarool waxa weeye nacayb isaaqay qabaan waxaye oo nacayb ay isaaq u qabaan sidaasay ku nacayn dhulbahanta markay yidhaahdeen war annagu waa ismaamulaynaa dowladda hoosaan dowladda soomaaliya ee federaalkan hoostayna markay yiraahdeen maxaa loogu jawaabay maxaa loogu jawaabay isaga nacayb aad qabtaan haddii marka qolo kasta oo maanta siyaasad ahaan tiraahdo war annagu soomaaliyan hoostagayna isaga nacayb ay qabaan isaga nacaybkii dhulbahanta marka hore loo haystay wuxuu ku wareegay ciise iyo samaro oo awdal isteed ah waa laga sii tilaabiyey maanta maxaa la marayaa in la yiraahdo ismaaciil cumar geele isaga nacayb u qaba ismaaciil cumar geele إساق معيب وقبا ما كان يقول دادك السياسة دولة وفهم الله ولي بيح تدادا قولي جماعي وروحك عدد بدن ملاح تصاري صومالي والي ازدلاء قبيل با قبيل كالكدورة
دولت بدو كحد قدو بتدس شعبه ولي ما أرق عقدت أي دت كان قبع دت خبع وأنا للاي لما حضلي مدد وأنا للاي قوني بان مشتاقينا وأنا للاي أم حارا هوستاقينا ورسا هوسك الشعب ور والله السياسة دي ساحدي الصومالي نمو إيا نصب نمضي حتوات كبحة ما أنت بان اللي ذكو سرايا مرح قف كي ما أنت إذن هجومه وحلي ذهن وعلوين ما أنت هدي صبرون عدو بينا نخوي عيسو عدو بينا نخوي نول بحانتو عدو بينا نخوي جبوتي أي عدو بينا نقطة دارات جود هانا عدو بينا هوير عدو بينا نقطة دقلي مرفلا عدو بينا نقطة ولا ريالو ميل إدين جيريو شجع وضر إيه واحد يوع سويدية با أمك كست على وات كان يتعب ما أنت فيري دجال كان أوجدين تورتين ولا أوجدين أود أدلي هنا ما خاتيات كتير ويجي جود جعد إنك قصري ده أول اللي حتمتي دي ما كان قفل بحدا ضاطي عشان وحامر قاتل لما أنت نكوض المحي هرت جهاد إنه إنك قدمته مل ألا إذا يقص صريعه هبني على تمرة مل أتقو أبتر سريسا من أنت بتجيل ما لين بغير أبو عار ريسا ما لين بغير ما لين بغير وقدم بينه وفشل ريسا هذا فشل إذا إنه من مجري وإذا إنه بتوه ببريسا بقول بقول بدو واحد بدو بالصومالي وخر صومالي كان واحد بدو بالصومالي إسكا قرين جري لكن دد بدن وي وغيره ما انت بغربور مدو قطت كا او كعسو بيه وادد يرو اسكا داعلا او ان دد كا ان بارين لكن رير مقدشو مرقاتي بي ما انت كي يروحو شرين كلا حابركو مقدشو جوي اميركا الشباب انا قول لغا نشي لما دولة دولة الله ينحي دولة دولة الشباب دولة دولة سومالة ما انتو مقدشو كلا ها هوية حقارك ما برا نسرين لكن ما انت محاد مرقاتي كتي إنو إتروبيا كتاغير إنه قوان كي مصبيحي إيه إتوبيا يا محارج عائلك وغلق قدومي شبه نوح كفاري إنه الشباب إساق عبابولي وحالي يا برين وداد بضرور كمي للشعب الصومالية إيه ويديري حلي جيد دقالك الصول دادكو سكاقرين إيه بغور بولمدو معناها وهو تاقير سنة مصبيحي حسوق قبل كصول وتاقير سنة لكن وإس غريجري إنك استو مراكا قارع كسو فكي جتي هذا الله فشلني لكن دادك أقل بضند او گرند آه و رئیس سی آه و کفیر مل مل فرنو و حکار که ایا دربدي با اوجاري بغربور مدو ايو وجود او قرصان واتيل عبيو بنكه لكاري واتي وحلو اوجا اين قبضه او بنكه تلگ استعلیري دکل خون میبینم تاسو یه در حنوم تدلیع مرکه آلوگ ما تو وجودی سو بنكه لیمی آوری عیس ی جبوتی یو حلو قارش مخاطر حلو علو گرنه و هو کارو شگیه این اسماعیل مرگلی حسن شر محمود یبو رئیهی عدو سومال مخيا صاحب من الله ورياتكو أبتر سريسا ماشيو إذا بوضا دقالات كبيرتين ميل كستوا دقال انت والبابوة وجنتين وقدم بين ماشي أدمان تتاقين تيرو وعدين دي كفرين وهديئة وحفه ميسا أنا رجل ماشي كوبية شبطو حدو الله إنو وحيكو شكرنا إن شاء الله وحمد كل وذاك دونا برامجة لصوص الله حدو الله إنو وهديئتكو حرمت عجرنا في يوتيوب كافتحنا برونكشن حلقنا إيا حقيقنا إيا وحيكو شاء الله لقاطها نبت كريم